بلوچستان کے شہر تربت میں معروف سیاسی شخصیت میجر جمیل احمد دشتی، کیچ یکجہتی پینل کے سربراہ میر اسلم بلیدی، پی این پی عوامی کے مرکزی سینئر نائب صدر میر غفور احمد بزنجو اور پیپلز پارٹی بلوچستان کے صوبائی رہنما میر ظہور احمد بلیدی نے بروز منگل کو اوورسیز کالونی دشتی ہاؤس میں پریس کانفرنس سے خطاب میں کہا، ہمیں ضلع کیچ کونسل کے 70 ممبران کی حمایت حاصل ہے، تعداد بڑھ سکتی ہے۔ ہمارے مشترکہ امیدوار برائے چیئرمین میر ہوتمان بلوچ، جبکہ ڈپٹی چیئرمین میر بہر جمیل دشتی ہوں گے۔ ان کی کامیابی یقینی ہے۔ اس موقع پر میجر جمیل دشتی نے کہا کہ ہم دشتی فیملی نے کافی سوچ و بچار، بحث و مباحثہ اور اپنے چیئرمینوں سے مشاورت کے بعد علاقے کے مفاد میں پیپلز پارٹی کے امیدوار میر ہوتمان بلوچ کی حمایت کا اعلان کرتے ہیں۔ مزید کہا۔ ما انتظار کتا کہ اے بلدیاتی انتخابات کجا رخا رواں، گڑا ما دیستا ادا دو پینل، یک پینلے پنچ و شش جماعت نہ ہاں، بلکہ پنچ و شش کسانیں گروپکاں آہاں وتارا یکجاہ کتا، جد و جہد بوتگاں۔ و دومی پاکستان پیپلز پارٹی ءِ پینل ایں۔ ما مزنیں غور و خوضیا بعد، بلاہیں ڈیباٹیا بعد، وہدے زی آہاں کہ وتی اعلان کہ کتگا، گڑا ما ہمے نتیجہ اتکیں، واجہ اسلم بلیدی و واجہ احسان شاہ ءِ مشاورت ءَ کہ مئے واسطہ، بلکہ پہ ڈسٹرکٹ واسطہ اے بہتر انت کہ ما یک پارٹی کہ آ پاکستان پیپلز پارٹی انت، ما آئی ءَ را اے مرحلہ سپورٹ بکنیں اور ما آئی ءَ را سپورٹ کنگا ایں۔ گوں من، گوں 10 چیئرمین ءَ، من چیئرمین نہ آں، بلے منی 10 چیئرمین ءَ، واجہ اسلم بلیدی ءِ تعداد ہپت یا ہپت بوتاں، و واجہ احسان شاہ ءِ پاکستان نیشنل پارٹی عوامی ءِ تعداد چار انت۔ ما گوں 21 مردم ءَ مرچی اے اعلان ءَ کنیں کہ ما اے مرحلہ کہ بلدیاتی الیکشن ءَ ما بھرپور اندازے ءَ پاکستان پیپلز پارٹی ءِ حمایت ءَ۔ جبکہ میر اسلم بلیدی نے خطاب میں کہا کہ ہم چیئرمین کے لیے میر ہوتمان بلوچ، ڈپٹی چیئرمین کے لیے بہر جمیل دشتی کی حمایت کا اعلان کرتے ہیں۔ دوسرے پینل نے ایک غیر سیاسی اور غیر روایتی شخص کو امیدوار نامزد کیا ہے، اس لیے کسی آزاد اور غیر سیاسی شخص کی بجائے ایک سیاسی پارٹی کی حمایت کر رہے ہیں، انہوں نے کہا۔ ما سرپد بیں کہ پہ ما کامیابی اے۔ مئے کستے اسٹرینتھ تعداد و ہمشیں کہ میجر صاحب ءَ گوشتاں۔ ما گوں وتی ہمے چیئرمین صاحباں وتی کستے مخصوصیں نشستانی سرا کامیاب بوتگیں ممبر صاحباں مرچی کستیں پاکستان پیپلز پارٹی ءِ امیدوار و پاکستان پیپلز پارٹی ءَ را سپورٹ کنگ ءِ اعلان ءَ کنیں۔ و ما سرپد بیں کہ بہترین فیصلہ اے، سیاسی فیصلہ اے، مزنیں گور و خوصے ءَ چہ رند ما اے فیصلہ ءِ سرا سر بوتگیں۔ و انشاءاللہ اے مئے فیصلہ پرے ڈسٹرکٹ ءِ واسطہ، اے سماج ءِ واسطہ، ادے مخلوق ءِ کست خدمت ءِ خاطرا یک بہترین اتحاد و اتفاقے ثابت بوت کاں۔ جبکہ میر غفور احمد بزنجو نے کہا کہ پارٹی قائد سید احسان شاہ کی ہدایت پر چیئرمین کے لیے میر ہوتمان بلوچ اور ڈپٹی چیئرمین کے لیے میر بہر جمیل دشتی کی حمایت کا اعلان کرتے ہیں۔ انہوں نے کہا۔ انشاءاللہ مئے کوشش انت کہ آ کامیاب بہ بی، مئے اتحاد یک جاگہ ایں اور ما نیشنل پارٹی، پیپلز پارٹی ءِ کہ سروکاں آ چمی علاقہ میں کہ تعلق داراں، مئے نمائندہ ہم، آ واجہ ظہور بلیدی ءِ شکل ءَ، واجہ اصغر رند ءِ شکل ءَ، واجہ عبدالرؤف ءِ شکل ءَ موجود آں۔ اور انشاءاللہ مئے اے اتحاد کہ ما کہ جوڑ کتا، انشاءاللہ اللہ بکن کامیاب بیتیں۔ جبکہ پیپلز پارٹی بلوچستان کے صوبائی رہنما میر ظہور احمد بلیدی نے پیپلز پارٹی کی جانب سے میر اسلم بلیدی، میجر جمیل احمد دشتی، ما درسینانی شکر گزار ایں۔ و انچو کہ شما سرپد ئے کہ بلدیاتی الیکشن ءِ وتی اختتامی مراحل ءَ سر بوگا انت۔ و اے سئیں گروپساں مئے سپورٹ ءِ کہ اعلان کتگ، الما مئے گروپ جو استیں کیچ ڈسٹرکٹ کونسل ءِ مستریں گروپ جوڑ بوتگ۔ و مئے چیئرمین کہ انچو شما سرپد ءَ زانے، پیپلز پارٹی نیمگا نامزد امیدوار واجہ میر عثمان صاحب انت۔ و مئے درائیں پینل ءِ وائس چیئرمین ءِ امیدوار واجہ باہڑ صاحب انت۔ اور گنینانی درائینانی ہواری ءَ تقریباً مئے تعداد 65 ءَ بگر تا 70 ءِ درمیان اتکا سر بوتگ۔ و ما جہد کنیں مزید ہرچی کہ آزاد ممبر ہستاں، کسے کہ مئے ہبر ءَ گپا گوش داری، ما ای سرا کار کنیں۔ و انشاءاللہ تعالی کامیابی پاکستان پیپلز پارٹی، پاکستان نیشنل پارٹی، کیچ یکجہتی پینل، میجر جمیل دشتی صاحب ءِ گروپ ءِ۔ اس موقع پر پیپلز پارٹی کے رہنماؤں میر عبدالرؤف رند، میر اصغر رند، حاجی عبدالرسول بلوچ، میر ہوتمان بلوچ، ڈاکٹر برکت بلوچ، میر باہڑ جمیل دشتی، میر قاسم دشتی اور دیگر شخصیات اور یوسی چیئرمینز کی بڑی تعداد موجود تھی۔